اسبوع هاي اليوم قام كل بياتين بو يلا على البيت على البيت شو جاي منين انت عقول شو تمكن خو ترى نحن لو هولخين مي بو هولخين يا شو بدك تفيق على البيت شلانو كان شوف انا اريدها غوش מה זה הם בבית שלנו? מה זה? שומעים הם בבית שלנו? נכנסים לנו לבית? אני לא.